si aan dhibta u aragno anani ni ducayno yaanu u nimidnay taas baana keentay ducaanini wadnaa dadkeeni hantidaa soo bixiyeyna ilaahay miisaanka aakhirada allah ugu daro caafimaad allahina wada siiyo ilaahay raxmadiisa ayaan sugaynaa ilaahay raxmad degdega allahina siiyo roob degdega allahina siiyo ilaahay ummadeena un soo naxariisto ilaahay unbaa naxariistiisa lagu dhargaa ilaahay noo naxariisto ilaahay roob degdegana allahina siiyo ilaahay muwaafaqa allahina siiyo ilaahay hayna wada naxariisto waalidiinteennana allah u naxariisto ilaahay baahidaa jirtana allah inaga saaro ilaahay dhulka barwaaqa allah inooga dhigo abaartan maanta jirtaa waa mid weligeed aynaan arag oo inaan ku garadaysan marka waa dembiga sida la sheegayay wadaadadii iyo salaadiintuba sheegayaan waa dembigii dadkeenna dad isdhacay dad beera isdhacay dad dhibaatooyin dhexdeenna ka dhacay weeyaan marka waxaasoo dhan ilaahay haynaga soo nabadgeliyo ilaahay isku naxariisano qalbigeenna allah inoo mideeyo anu niyadayda waxaan ku qabtay markiiba inaan dadkeenna halkan bakiyan imaado ilaahay haynoo naxariisto allah roob degdega allah ina siiyo ilaahay xoolaha iyo wixii inoo haray ilaahay inoo nabadgeliyo walaalaheen dadka qurbaha jooga waxaan leeahay waad arkaysaan dadkeenii siday u dhibaataysan yihiin hala soo gaadho soomaaliya oo dhanna ha soo gaadho dowladaheenna jaarka sida cabdi maxamuud cumar oo kale iyo dowladaha kale ismaaciil cumar gelle iyo axmed maxamuud siiraanyo way arkayaan dhibaatada shacabka ku dhacday waxani waa wax inaga xoog badan oo caam ah oo ummaddii dhulkan deganayd oo dhan ku dhacday taageero ha soo gaadhsiiyaan taageera degdega ha soo gaadhsiiyaan ilaahayna haynoo wada naxariisto waad mahadsan tihiin اللهم قسنا اللهم قسنا اللهم قسنا اللهم ارحمنا ولوالدينا برحمتك يا ارحم الراحمين حسبي الله لا اله الا هو عليه توكلت ورب العرش العظيم يا رب يا رحيم اله ودان رحمتك سقينا يا رب يا رحيم اللهم اغفر لنا ذنوبنا انك انت الغفور الرحيم يا حي يا قيوم احي قلوبنا في دين ودنيا الله اكبر الله اكبر اله نو غرغار السلام عليكم maanta inoo socda oo wafdigan hogaaminaya salaadiinta ee ugaaskii beelaha gadalbuursi ugaas cabdirashiid ayaa nala socda oo doonaya maanta oo idinku yimid inuu inoo duceeyo laba ciso ka hor magaalada boorama ayaa roobdoon loo baxay oo uu ka duceeyay ugaasku ugaasku wuxuu gartay inuu ummaddiisa soo dhex maro dadka abaaruu halakeeyeen oo uu duceeyo oo indhihiisa ku soo arko waxaanu idinku soconnaa maanta ilaahay unbaa gacantiisa wax lagaga dhargaa waxbay nooma tarayaan raashin yaroo laydin siiyo iyo wax laydin keenaa waxaan doonanoon maanta u soconnay inaynu alla barino oo ugaasku inoo duceeyo oo salaadiintaynu inoo ducayso oo aynu alla barino oo in ilaahay abaarta dabadan dheer ee aynaan arag 80 sano ka hor mooyaane kadib aynaan arag in ilaahay naga saaro ayaanu idinku nimid wax kaloo maanta laydinka doonayaa ma jirto martiqaad laydinka doonayaa ma jirto soo dhoweyn laydinka doonayaa ma jirto waxa weeye waxa laydinku yimid in laydinla qaybsado oo laydinla dareenka laydinla qaybsado maanta abaarta ee xooluhu ay naga dhammaadeen ee dad aad ogtihiin in gobolkan awdal iyo salar ay dad ku dhinteen dad ay ku dhinteen dareenkaasidii laydinla qabsan lahaa laydinla qaybsan lahaa baanu u nimid oo aanu doonanaa inaanu nagala hadalo oo aanu ku ducayn doonaa oo ugaaskuna inoogu ducaynaya waxaan ilaahay ka baryanaa oo raxmaanka aan ka baryanaa in ilaahay cirka madar kheyr qabay nooga leso in ilaahay cirka madar kheyr qabay nooga leso in ilaahay ina soo furto oo adeeddaasaynu taagana in ilaahay ina soo furto oo gacantiisa lagu dhargaayo uu gacantiisa inoo fidiyo ayaan ilaahay ka codsanannaa oon ilaahay ku hoos joognaa oon ilaahay ka doonannaa oon ilaahay ka baryannaa waxaa loo baahan yahay walaalayaal waxaa dhibaatada inoogu dhaasa waad garanaysid maanta waa wadadad islaamaynu nahay waxa weeyaan quluubteennii baa kala jeeda quluubteennii baa kala jeeda
مالتي وحبان لسكوة هايستا داد وينوه مير بكيو إسا سامح المالتي ما إسا سامح هل إسوة سامح لا سامح هل إسا سامح سامح لا فرغل إنا رحمتك زينو لسيح وينو بانا إيمانتا إنان الله باري خالصة إنان إلهي قعما قرتاكو إنان إلهي قعما قرتاكو نبرينو أو إلهي رحمتك زينو لسو إن شاء الله تعالى وينول سدونا مركا وحن لنا هاي ميلا بضم بالمري دونا تعالى رادو إلهي هاي نغسو قارو إلهي هاي نسو قارو اللهم قسنا اللهم سقينا اللهم سقينا غيث والرحمة ولا تجعلنا من القانتين اللهم سقينا غيث والرحمة ولا تجعلنا من اليائسين اللهم سقينا غيث والرحمة ولا تهلكنا بالسنين اللهم سقينا غيثا مغيثا هنيا مليا سيحا دبخا عاما مجللا عاجلا غير عاجل نافع غير الدار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. هذا القوى انت اللي يجري مجدد كليا ما انت هالكلون من انا الله بري وي ان ليس سامح ولا انت ان الله بري قال ما اقبله على وش اسكفورا الى جينا وحنين برينا امه محمد خاصه خير بكي إن إلهي محبة إسكو قليو محبة الله إسكو قلي الله إسكو كان قليو نفساتنا الدنيا يعني عقابتا الدم بيجينا وان قلنا الله إنك قرقاته سمطنا رحمة انتفاع على الله إنك سيو إلهي مهدي وقاس كيو وقاس روبلي هنا وي نو يميت دقمو يكورتو دوي نو يميت كليا وحكا إننا وادبتا جلتا دعادي سنة إن شاء الله والله أقبل يا هدال عروش فرطان وحن واحد يا شاء إذن كتر دارا إنا إنا ديس السامح دان إلهي عادي لهنا الدق دي سواي نوفتنا يا وسلام عليكم سلام كتب دق بني آدم بحياة وح قيمة أو إلهي ده هاي مجرو ما انت هالكا واحد إن كوي مدي وغاس كي قود إيه كده بورسي وغاس عبد الرشيد وغاس روبل وغاس دودي oo ay la socdaan salaadiintii gobolka dhamaan gudaan deeq annagu idiinma wadno bariis ah tu daqiiqa tu saliida midna ma wadno deeq ka miisaan badan oo duca oo ugaasku hogaaminayaan idiin wadnaa inaga gudoome allah idinka aqbalo aamiinta aad naleedihiin annagana ducada allah naga aqbalo waxaa dhibaatada maanta dhacaysa waa camalkeenni وعمل كيني واركينا الى هي الى هي الى هي استغفار تبضية استغفار تبضية استغفار تبضية لو والله هو مركز الهي على بريس استغفار تبضية استغفار تبضية وحويا ودم بجين الى هي نقداف على وش فرع ويسامح وحوي ما توا مالي وين وقاس كيني وقاس كي سمرون يا الكاي نوقي مدي ogaaskii iyo halkay noogu yimiday waa magaaladii oo raysu yimaado boorba ka bacdi baki wey inuu halkay noogu duceeyo horey nooma soo doono waxbay nooma inuu ducooy noo wada inuu halkay noogu duceeyo yimiday waa ugaas khayr leh waa ugu bari ducadiisa idiguna niyada fura idiguna niyada fura waa allah aqbal allahumma qisna allahumma qisna allahumma qisna allahumma qisna allahumma rabbana atina fid dunya hasanatan وفي الآخرة حتقنا عظام النار إله النصوى ورابع دوما لا دبان نعي إله النصوى ورابع إله النصوى ورابع اللهم أصول شيكي وي إن هلكم وحن محد وجدين إلهي بعد محد لمرك هورة عدة وحكسوا لنا هو إلهي وي عدة قعما هوصي سنة إلهي وي عدة إن قبو جكرة إلهي وي عدة ما أنت حريستي سلو أو مي هاي ويل يس سبي يصبر عرور يصغربه أو مي إلهي وي إلهي بان وحكا دورينا إرقاهان بان وريقينا ودوك ودح وريقينا وقاس كل وقاسو قرمة دي توبيا وحوي دي بوار بالحان سوار دحمار ودولكي أو عن بحوي دي هدي الحكمة يا عن بحوي دي بلدان سوار دكاي دكاي ما تسويق هنا سوار كو دعادنا عن لا سوار دحمار أبو يدي وحوي وحن وحن بركة كوبات وسيد الله شكوى اللي سوى سامحوي مركة اللابات waa in macsi oo dhan la sharo wey xumaan oo dhan waa in la shakaalo wey marka saddexaad waa in salaada iyo cibaadada si khayr ilaah cid kasta oo qaangaaray ku waajibtay rag iyo dumarba waa inay cibaadaystaan wey taa marka ay timaado
وحن نقولنا عظمة إلهي وحن صبع نقولنا وحن نقولنا عظمة وحي الله إلهي عالم ركها وكاني عقتك وهي نقولنا تاسد لين نجا أقبل مايو عيد النجا يالي سيلهي أقبل مايو إن هالكائن تاس صوت تجنه أن عباد سوينه أن حماس سبينه أن سود حاسدنه أن سدبنه إلهي ده نقول ربنا مايو وحن ووحي نقول كاني وعي ووح قعمنا هو كاني وعي ووح عرب كنا هو كاني وعي ووح عدا الحمادنا هو كاني وعي هل ليس سامحه هل عبادة يسته إلهي هل قبقه دب إلهي هل أقول نغضه إلهي وقفور الرحيم وإلهي وينون حريصنا يا نحريص ده نبرنينا إلهي وينون شوية وحن آدوكو مهام نقيا إلهي كسكو عد الله لي عدي هل كاق عنك جيستانا ومهام نقينا وحنو مهام نقينا إذا الله لي عدي هل كاق أدوك كوب حسين العكتو حلينا بارك الله فيك وخير محوي بدل خير قبل الله ينقصي على لينا وحن كوب ورينا عدي رجي الدبر بالله بصانسن إذا دكتور ما تايهين ميل كستوي جوعان ميل ميل دانتا ميل ميل سوي كرتا ميل لورا كريم ما تديم هالور دكتور ماش أون ما تفرتكو فيك كنا مجد ما قالوا كم وين نتوجنو إلى هيو موجن أنت كو ردوبين هيو موجن ما تعبوا كويم أما حولد لا ليس أما راشن هرود في بين ليس أما إتكر واحد وقصو قام في ليس لكن وحويان دلوا لوبر دكتور ما قالوا ولا جري كروه وحن لنا هاي وحويان دكتور نيوا كاوي إن دكتورنا نتصين نقول هربوا وأركبان أول من هذا الكني تحسن أول رجينا وحويان وحوي مضن وصوماليا دش دكتورها شوك تبع دقيقا لو قايبين يدو كايا كنتي إن سجارة نهنتي دكتك كسوة شيء دك قبل هذا أود اللي يسأل اللي يجيب اللي كسوة شيء دك كسوة شيء أيا قايب لحالة كقاطي دمان مش دورا بها شوكاني وانو هذا قينا وانو أجنهاي ليش لو جوانو هاي نحبني مالنا وحوي وانو تاجنا هاي اللي حيارو نميل اللي حيار مخرمنا وأنا تاجنا يسدي دت كانوا لهن دلهم وحقوقهم لهين وحلاين أنتي وحوي نجاع تجيبتي هم دتكم عاركتين وحلاين الله هين بركيو أنت حبصاصنا وحوي أن دتكنا كسر دير هذا بعدين لهن هاي دتكنا غير ركية شرفت بدن إيه ما تذكر كأك الله خايبنا يو تجاس كيو تقول كابنا يو يو زمان كسر كتير شافن جوا سلام عليكم ورحمة الله وبركاته وقت بقى كابنا دكين هو كابنا دورا tugaas ki beera ida gursi ee Ethiopia Djibouti iyo Soomaaliya la maanta laga socda oo waqtiga mata isagoo tareeyay nala qaybtan la abaaraha dadkiisa dhaxmar iyo mana daaynaya waxaan soo magaaydinaa ay ku soo yaani wadi gudaha doona waan dhaamari doona dadka baro noo daaynaya insha Allah ee duun sare ilaahay uu noo aqbali waxaan leeyahay waxa uu ku soo dhaw sudan ee waqtiga ugaas ko gaaminaya ka mid tahay salaadintii samaroon iyo ugaas ki samaroon وسرنا أبارتين إن إلهي كبرنا دت كريرو إسسامه أو إلهي جاي قلبي جينا يعني هو دقنا خاص قال دور يا وين إسسام أحدان ولا نبي ولاد وح قال لي وي وح لنا وقاضي يا أتوبة كأنه أن إسسام أحنو بعد وقاس كريا يقولنا أكبر يا وين نسيبناك وفتي ملعبنا هي ماموركي دقمنا باكي وهو قامنا ايو وقاس عبد الرشيد وهو قامنا ايو ايام ما دهاكن هنا جوايا وقاس كايا وفتي كاي نايمي واحكا لا يميهمن سودوين سومي دونن واحكا لا وصوري سومي دونن واحن نقولن مدو وقاس منو هو قامنا ايا ومركي ويمد وقاس منو قصو كاي والله شكرا لتوبيا وحاوين واحد صومر يا تمر بكي وانا وصلت عيني يا دسكا وحبار تام انت انا قلت علي اللي نغط عيني وقت وحوصة وحوصة انه اللي نغط يبصده درانك اتكا اذا قلت عدك غفتوا بانتا ايوه بما تضع اللي نحيسنتا سنو اللي نغط يبصده لها ايو وقت وحوصة وعلى النوع هذا الطعو وانتو عيسننا وانبنا ايمانتا عبارتا طبعا دار اينا هشي ايه تتكيمي هشي ايه حواليه دم ايسي ايه تدوينيه يما ايكو ايقام ايه دمان ايان ولا ايال وحلو سالة مانتا اينا دي اينا دقا يبسنو عبارتا ايه دقا اينا دي لقا يبسنو ايو رقاس منو هو كامل ايا وانتو عيسننا الهي وحن كبرينا او خالقا كبرينا
إنه الحماس كيسا ينوصو إنه الحماس كيسا ينوصو إنه كعنسي كيسا ينوصو إن عبارتا هي دواتنا إن أجدها إن أجدها فرطو إن إلها إن أجدها فرطو وما اسمنا بمدو تحيب دولا وحلينا قلوب تينا عن ملين غلالية وحي دواتنا اسمانتا إنه قد عصا وحلينا قلوب تينا كالتشتا أن إيسا سامحنا دلوينو عيسا سامحان عيسا سامحان عيسا سامحان عيسا مركز الله ينورس سنا رحمتك ساتي على الأرض اللهم اسقنا غيث والرحمة واسع لنا القانتين اللهم اسقنا غيث والرحمة واسع لنا اليائسين اللهم اسقنا غيث والرحمة ولا تنقنا بالسنين اللهم اسقنا غيثا مغيثا هنيا مليا سحا طرقا عاما مجلبا الا يوم الحاجه الا يوم الحاجه يذكر واحد الله ولا الله لكن عقلك تاغن هي يا بيا لانتا يا واحد نو دعي قلوب سيدنا المدينه اي هذا واحد يقول دعاء ليك يا نبي يذكر امين او شاف سامعه اسعفيه اسعفيه استخبارات قضيه قعدت الى يوم اللي قلت لك قعدت الى يوم اللي قلت لك قعدت الى وحبي نوتر ميسو مرقى واحد هو هاي قوة يا أمضى نتوقع على رئيسان كان حضي دماذا يقول مالا يجوغان با وحي أتواضي بتاين وكا أمضى لصير ايو صواب بضيئة إذا انتو قريسي صواب بضيئة يلي نغريتي وقريسي يلي نغريتي وقود بيسي صواب بضيئة صواب قرقارة إله هاي لهاي اللي قرقارة روك هاي نصيئة إله هاي روك هاي نغلسو إله سامح استفارة بضيئة اللهم قسنا مدينة علي المريح ساعة عامة اللهم ربنا اتيا صلاه على رسول الله محمد ان هلكان ما تسكو كان كاني ا وقتي كان هو رشيد ا كعيتي سمعت و هو ان هدي الله حكميو ان او بدق كان ان سو دخمرو او سي وحو جيران او اركو ا رتي وحن عادي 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 ان نغو بورينا هو دعوه مانتا وأنا أقول لك أن أنا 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 إنه كأول يسأل الآن ويجلس لأنه هو نقطة نقرأ له حقه كيم ركيم مدي معصدة ما أنت كيم ما أنت كيم حتى الحمات حتى الحمات يسكر رأبي وينه ورجع تمر يعور يوايل بيسكر رأبي وينه ثاني يتوكهم باين حيسم حتى نسكون حريسان وينه وكان يتعال قدر لك يتعال قرر يوحن حريسان وينه ثاني يتوكهم باين حيسم حدي ليس سامح وايو هو ليس سامح وايو وتبت الى اللي بو سو نقو وايو وحا وي وا تاني توك حباين هيسن حتى ان عباده يسوي حتى هو ارغنا مشروع يرو معنى هيس عباده انا ارغنا او صلاه توك وينو او حرات اسك الىاني وينو او معصيه قرق اسك الىاني وينو توك حباين هيسن الى هي انا توبه كانو وحنا سكونا مانتا انا اني حسوسنا توبه إن إلهي توبت كنو إن إلهي ترسانو إن قعما كرو تاغنو إن اللي سوى سامحو إن كي تالدرني كي تالدرني رالي وحقوق قبطو تاسان سكوية قرية بعد القرية كبدا حتى يعني ما تقرية وحيا اللان وقالوا في الشاقة وقالوا داري قرية وحوية يعني لو قرية هبل أما هبل أيو رحبه لنا كاهل لكي وان حريسوي إلهي بينا قول حريسان إلهي بينا قول حريسان كي أرادينا ورابينا كيف ما تسوينا كقبلنا إلى المساجد كإلهي عبادة إلهي عن كل نقلنا بين السنية تاسع إلى السنية إلهي وتحاك إطان وقو إلهي قول تحاك إطان وقو إلهي تحاك إطان وقو إلهي مشاهدين يدبون قولنا وقو إلهي روك الرقب خير قبل قويدي سينا وأشر لهين قبل قويدي سينا كل عبادة قويدي سينا وحكو صدوين يقاس كينا هذا هو الرقي بان جوغنا هذه أذن إن لكم أن نقضي صدقيا عن أو سكوس أبا بشير سلاطين تايلا صوت هذه أذن يوم سنين ما أمر كدق ماذا حقي هذه أذن يوم سنين صدقيا عن أو كرامة على أو عين نقص دويين ولا ليا لباتا جرتا لباتا جرتا يا أبارتا يا دكتم بوالله شيء إن أي كتمي تيدن بيجيني
oo batay marka walaalayaal halay saafiyo halay saamaxo qofkii jilicsan qofka waxay saasiyo ummada islaamka meel soo joogto ummada soomaaliyeed dhamaan waxaan ka codsanaynaa inay dadkooda u soo gargaaraan oo soo caawiyaan dhibaatadani waa wax inagu cusub